علم و تعلیم ءَ معاشرہ کہ استیں نیست و نابود باں۔ ما چہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ پیشگی معذرت لوٹاں کہ مئے اے پروگرام ءَ چو کہ مئے ایکسپیکٹیشنز آں یا چو مئے ارادہ بوت کاں، آ وڑا شما محسوس کنگ ءَ نہ ئے۔ بلے اے یک انچیں جہدے کہ ما یک انچو کہ ناصر صاحب ءَ لہتیں چیز مئے کرا شیئر کو، ما باز وش بوتاں کہ یک زمانگے ءَ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ یک بہترین کارے کنگ ءَ بوتا، و چہ 980 دیمی گوں پدا جل روان، جل روان، و یک انچیں برے بوتا کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ یا آئی ایکٹیویٹیز یک جاگہ گندگ نہ بوتگاں۔ اے سسٹم ءِ شر کنگ، چیز ءِ جوڑ کنگ ہمینچو گران انت و آئی ءِ پروشگ، آئی ءِ ڈولینگ ہمینچو ارزان انت۔ یک بلڈنگے اگاں 5 سال بندگ ءَ لگی، آئی ءِ لوڑینگ ءَ 5 گھنٹہ ہم نہ لگی، یک بلڈوزرے آئی ءَ زوال کت کنت۔ ہمے وڑا پبلک سروس ڈیلیوری اے ملک ءِ تہا ہمینچو توانگر بی، تو ہمیشی ءَ را ہمینچو یلہ دے، ہمودا چہ سسٹم کولیپس بی۔ ما وتی گپ ءَ کمو دیمترا براں لٹریسی و اسپیشل ایجوکیشن سیکشن ءَ۔ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ حکومت بلوچستان ءِ یک انچیں ادارہ ئے کہ آ تعلیم بالغان یا اسپیشل ایجوکیشن، معذوریں گونڈوانی تعلیم ءِ سرا کار کن۔ اے ہما سیکشن ایں کہ ایجوکیشن ڈپارٹمنٹ چونکہ یک توانگریں ڈپارٹمنٹ ئے، یک مضبوطیں ڈپارٹمنٹ ئے، آئی ءِ اسکول کوچگاں است انت، بلے انچیں جاگہ ءَ گورنمنٹ ءِ ریسورسز آودا سر نہ باں۔ ہما لیکیجز آنی پر کنگ ءِ واستہ حکومت بلوچستان ءَ اے ذمہ داری سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ داتگ کہ آ لٹریسی و نان فارمل ایجوکیشن ءِ اسکول پچ بہ کنت و اے گونڈواناں ہمینچو قابل بہ کنت کہ آ دوبر وتی فارمل اسکول ءَ شروع کت بہ کناں۔ ناصر صاحب ءَ یک وتی ایکسپیرینس کہ شیئر کتگ کہ ما یک پروگرام شروع کتا، آئی تہا ما کہ استیں وتی گونڈواناں فارمل ایجوکیشن دات نہ کتا۔ یا کہ آنی رجسٹریشن ءِ مسئلہ یا اسکول ءَ دیم دے، آ گونڈو، آ ٹیچر یا پرنسپل گوشن کہ ایشاں اسکول لیونگ سرٹیفکیٹ گون نے۔ آئی ءِ پسو ایش انت کہ بلوچستان ایجوکیشن اسسمنٹ یک کمیشن است کہ ایجوکیشن ڈپارٹمنٹ یک کمیشن ہے۔ آئی ءِ ہمیں رجسٹریشن، ایگزامینیشن و آیانی سرٹیفکیشن ءِ ذمہ داری ہمیں بی ای اے کے گوں۔ نوں ایشی ءَ گوں ما سوشل ویلفیئر ڈپارٹمنٹ یک ایم او یو است انت کہ آئی ءِ بنیاد ءَ ما ہما اسٹوڈنٹ کہ آ اسکول ءَ چہ ڈن ءَ آیاں ما فارملی رجسٹر کنیں، ای ایم آئی سسٹم ءَ کاریں و اشاناں باقاعدہ گورنمنٹ ءِ اسکولاں داخل کنیں۔ مئے ماکو بھی یک ٹیوچرے ءَ لہتیں سکسیس اسٹوریز شمئے کرا شیئر کتگ ءَ، آئی ءِ مول مراد ہم ہمیش ات کہ اے گونڈو کہ اسکول ءَ ڈن ءَ ایشاں ما فارمل کاریں وتی کلاسزاں۔ و ما اے نندوکیں درائیں واجہانی، بیبیانی، اسٹوڈنٹانی، برات و گوارانی منت ءَ گراں کہ آ اتکگاں تو اے بابت ءَ سرپد بوگاں کہ ما یا ڈپارٹمنٹس و ما گوشاں کہ گوادر ءِ توکا ہما کہ شرتریں مردم آں، کریم آں کہ آ ایجوکیشن ءِ سرا کار ءَ آں، مزنیں مزنیں اچھے ادارے آں، وتی ہما سروسز آں مہلوک ءَ سر بکنیں۔ و اے بدقسمتی مئے سسٹم ءِ کہ اگاں ادا کسے کار مکن، ہر کس جست نہ کن کہ تو پرچا کار ءَ نہ ئے۔ اے یک بلاہیں عیبے۔ باید ہمیش انت کہ یک انچیں میکانزمے بوتیں، ڈپارٹمنٹ ءَ ڈپٹی کمشنر آفس ءِ سروکی ءَ کہ آ کوآرڈینیٹنگ آفیسر انت، آئی ءِ سروکی ءَ درائیں ڈپارٹمنٹس آناں وتی منتھلی پروگریس ریویو یا بائی اینول پروگریس ریویو جمع بکتیں کہ ما اے ڈپارٹمنٹ، اے سیکشن ءَ مئے پروگریس اش انت کہ ما گوستگیں 6 ماہ ءِ توکا اے اے کار کتگ۔ و ما میڈم صاحبہ ہم ریکویسٹ کناں کہ آ نوک اتکا گوادر ءَ، گوادر یک سکیں شریں شہرے و ما ترا ویلکم کنیں و ما کوشش کنیں کہ ہرچی کہ مئے ڈپارٹمنٹ ءِ سروک ہستن، ما ہمے پجیا کار بکنیں و وتی ذمہ داری ءَ پورا بکنیں۔ لٹریسی اینڈ نان فارمل سیکشن ءِ انچارج عبید صاحب ایں، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ چونکہ ایدگہ ڈپارٹمنٹانی وڑا بہر ایں، چونکہ لیبر اسٹرکچر ڈپارٹمنٹ ایں، آئی ءِ سیکشن انچارج ہما ایں، آ وتی پروگریس ءَ منا و مئے کوئٹہ ءِ ڈائریکٹر ءَ شیئر کن۔ آئی ءِ تہا مئے چونکہ عبید صاحب گپا پیشکان، گوادر شہر ءِ جند و کپر ءَ مئے سینٹر ہستاں۔ انوگیں سروے مئے بوت کنت نیم ماہ اسٹارٹ بی، ما دگہ 15 سینٹر نان فارمل و لٹریسی سیکشن ءَ ما انگا اسٹارٹ کنیں و ما وتی گپا گونڈ گراں، شمئے منت ءَ گراں۔